آواز جی ٹھیک ہے؟ کوئی سمجھ تے نہیں پئی آندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے بابا، التماس دعا برائے حجت الخدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا۔ کوئی آمین ہی آہدے ہو بابا۔ حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ آمین، آمین۔ یا رب، محمد و آل محمد، حق صاحب زمان، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل۔ میرے استاد معظم سلطان الذاکرین سید خدا بخش شاہ صاحب دی بلندی درجات کیتے فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مالک الملک اللہ، کریم رحیم اللہ، بے نیاز اللہ، بخشنے والا، رحم کرنے والا، مہربان اللہ۔ اس بندۂ ناچیز دی التجا ہے میرا مالک الملک اللہ، بحق محمد و آل محمد اس صف عزا دا ثواب، درود و سلام دا ثواب، نذر و نیاز دا ثواب، مالک الملک اللہ، اس خاندان دے جتنے بزرگ عزیز ٹر ڳئے، اور بالخصوص میرے استاد معظم قبلہ سید خدا بخش شاہ صاحب دے روح کوں بخش۔ مالک اوندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اوندی قبر تے رحمتاں نازل عطا فرما۔ اوندے گناہ توں درگزر فرما۔ قبلہ سید فضل عباس شاہ صاحب، سایہ قائم و دائم۔ اور میرے بھائی عرفان قیصر اور احسان عباس، تیسرے دا نام کیا ہے؟ زرناب، زرناب، بھائی زرناب دی زندگی دراز فرما، انہیں دے مال رزق اضافہ عطا فرما۔ اور التجا ہے میرے بھائی قبلہ سید عرفان شاہ صاحب، باب اعلیٰ مقام عطا فرما۔ یا سیدہ و بحق سیدہ رسول دی دھی، اس بندۂ ناچیز دی التجا ہے، بی بی اپݨی دربار اچ قبول فرما، منظور فرما۔ اور ساݙی اماں کوں تکلیف ہے، انہیں کوں صحت کاملہ عاجلہ عطا فرما، اوندا سایہ قائم و دائم۔ کریم رحیم اللہ حاضرین مجلس دا ٹر آیا، مالک منظور فرما۔ بحق سیدہ ساݙے گناہ معاف فرما، ساݙے خطائی معاف فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ درود پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ طبیعت حاضر ہے نا سارے نی؟ حیدری یا۔ باجماعت ہو کے درود پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ نعرے تے تھوڑی جی برائے کلامی، بالکل برائے، کہیں کوں نال پڑھݨ نہیں ݙے۔ صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی جتنی ٻیٹھے ہوئے ہو، اوجب سمجھ کے درود پڑھو، خانوادۂ تطہیر دے جھڳے۔ خطبانی دی حیثیت اچ فرمیندن، علی دے گھر کوں میں مکہ سݙاں یا کہ نجف سمجھاں؟ علی دے گھر کوں میں مکہ سݙاں یا کہ، آکھو نا نجف، میں آہدا نہیں کھڑا بھائی۔ جیڑھی ڳل میں آکھاں نال چلسو، میݙو تر تر نہیں ݙیکھݨا۔ علی دے گھر کوں میں مکہ سݙاں یا کہ نجف سمجھاں؟ وت فرمیندن، شرف اشرف دا، شرف اشرف دا کیکوں ہے تے میں کہیں دا شرف سمجھاں؟ شرف اشرف دا کیکوں ہے تے میں کہیں دا، تے میں کہیں دا شرف سمجھاں؟ ولادت اتھ تے مدفن اتھ۔ توں شاعر ہیں ݙسا خادم، ہے گوہر ہک صدف ہن ݙو، تے میں کیکوں صدف سمجھاں؟ مجلس روحانیت نال سݨو۔ ذاکر کوئی آہدے درود پڑھو، بندے دھکا ݙیندن۔ حاضر تھی کے مجلس سݨو۔ اے او قیمتی مجلس ہے۔ ٻہݨ آلا شئیت تیݙے علم وچ نہیں۔ جی، جیڑھے جیڑھے ٻیٹھے ہو، اللہ ڄاݨے تہاݙے نال کیڑھے کیڑھے نبی ٻیٹھن۔ کیڑھے کیڑھے نبی ٻیٹھے نا، نبی ٻیٹھن۔ روحانیت نال مجلس سݨ، ہک تار اچ آ۔ جی، قبل اس کہ میں قصیدہ پیش کراں، حاضر تھئے ٻیٹھے ہو نا؟ حیدری۔ نعرہ مارو روح نال، صلوات پڑھو روح نال، مجلس سݨو روح نال۔ جی، تو ہک تار ٻدھو، تار۔ یا علی۔ زندگیاں انہاں۔ مکے دا شہر، مکے دا شہر۔ ضیغم جی میں ابا۔ مکے دا، بھائی غلام عباس، مکے دا شہر۔ ہݨ میں انہاں دی تار ݙیہدا، کیڑھے رنگ اچ ٻیٹھے۔ مکے دا شہر، قلعے ایمان دے، ایمان بابے دا ویڑھا۔ قلعے، تار ٻدھی ہنے۔ والے مہینہ، مہینہ۔ ہاں بابا، اے ہݨ ہی ٹائم ہے۔ اے مہینہ ماہ رمضان دا۔ ٻئے آکھے اپریل دا ہے۔ توجہ ہے؟ ہݨ اے جوڑ کیویں رلاؤں؟ میں آہداں ماہ رمضان، او ݙو ترے آہدن اپریل ہے۔ ہݨ ݙسو کیا کروں؟ کہیں کوں وچوں کڈھوں؟ ماہ رمضان دا مہینہ۔ اچھا، ماہ رمضان۔ ہاں، مفتی صاحب، ہاں۔ مفتی صاحب آکھے، وہ اے نہ آکھ سیدا، اپریل دے وچ ماہ رمضان ہے۔ فیصلہ تھی نہیں ڳیا؟ پراݨا بندہ ہوں، فیصلہ کر چھوڑے۔ ہݨ ماہ رمضان جتنی رحمت بھریا ہے، اتنی خشک ہے۔ ہݨ جیڑھا روزہ رکھی ٻیٹھے جی، او ٻیٹھا تے خشکی اچ، او تر تے کائنی ٻیٹھا، اوندی جرات نہیں پاݨی پیوے، نہ تے ہر شے ویندی ہے۔ اے قانون ہے۔ مگر مولا دی قسم ہے، روزے دارا، اے وی تیݙے علم اچ ہووے جی، حسین ہے تے روزے ہن۔ ہاں۔ اے 14 ہن تے روزے ہن۔ اے 14 ہن تے نمازاں ہن۔ اے 14 ہن تے دھی بھیݨ دی پہچان ہے۔ اے 14 ہن تے توحید کوں بقا ہے۔ اے بابا، تقریباً میݙے اڳے ذہن اچ ہا، میں کہ میں اٹھساں۔ ہے صحیح؟ ایک رنگ ݙکھیسن صحیح۔ تو قصیدہ کل، ہݨ میݙے پاسے ݙکھائے۔ قلعے ایمان دے، ایمان بابے دا، ابو پڑھیا لکھے، ویڑھا، ویڑھا۔ جی، دو ہستیاں ویڑھے وچ، جناب عمران جی، بی بی فاطمہ بنت اسد۔ میݙے پاس لکھا ہے، 12 رجب، 12 رجب دا دن، ذات توحید دی وحی نازل تھئی۔ فاطمہ، میں اللہ پیا آہداں، میݙے تے احسان کر، احسان۔ توجہ ہے میݙے پاس؟ میݙے اتے احسان کر، اپݨا ویڑھا چھوڑ، میݙے گھر آ۔ اگر توں نہ آیوں تے میݙا گھر تیݙے گھر لڳا۔ توجہ ہے؟ ایویں تر تر ݙیکھو تے نال چلدے آؤ۔ ہے با؟ وحی نازل تھئی۔ کیندے اتے؟ جناب امیر دی اماں تے۔ وحی نازل تھئی، بی بی ٹر پئی۔ کیڑھے پاسے؟ کعبے والے پاسے۔ بی بی ٹر پئی۔ جناب عمران دی جیب وچ کعبے دی چابی۔ نہ بی بی آکھے میکوں چابی ݙے، نہ جناب عمران ݙتی۔ توجہ ہے؟ چابی جناب عمران دی جیب، بی بی نہیں منگی، میکوں چابی ݙے۔ نہ جناب عمران ݙتی ہے۔ ہائے ہائے۔ او راز اے ہا جو جݙاں بی بی ٹری ہے نا، بی بی ٹری، جناب عمران مسکرا پئے۔ فرمائے نے، اڄ کائنات کوں پتہ لڳسی میں کیڑھے پتر دا بابا۔ بی بی ٹر پئی۔ انیس سرائیکی، شاعر آل عمران، ذاکر خادم حسین آصفی مرحوم نے قلم اٹھائی۔ جیڑھی بی بی ٹردی پئی ہے کعبے والے پاسے، ایں بی بی دے قدم کیسے ہن؟ ایں بی بی دے قدم مبارک کیسے ہن؟ تو پڑھاں قصیدہ؟ ہے سئیں؟ صلوات پڑھو، میں قصیدہ پیش کراں۔ سارے درود پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ فرمیندن کعبہ علی دی اماں دا رب گھر بݨا ݙتا۔ کعبہ علی دی اماں دا رب، اوئے کھڑ، کھڑ، میݙی ڳالھ سݨ، میں تیکوں پہلے کہا کھڑ تھی۔ کعبہ علی دی اماں دا رب گھر، گھر بݨا ݙتا۔ کعبہ علی دی اماں دا رب گھر بݨا۔ ہݨ نمازی آ، نمازی کوں اے پتہ ہی کہیں نہیں۔ غلام عباس جی نے۔ مفتی صاحب تے سہی، سبحان اللہ۔ نمازی کوں اڄݨ توڑی پتہ کہیں نہیں دشمن علی کوں جو اے عقب کیوں ہے؟ اے عقب کعبے دا پچھواں حصہ۔ استاد میݙا پڑھدا رہندا، بابا تیݙا۔ جی، جنے اڄ دا مستری اگر مسجد بݨاوے، او عقب والی جاہ نہ رکھے، مسجد شمار نہیں تھیندی، کوٹھا معلوم تھیندے۔ کوٹھا۔ کعبہ علی دی اماں دا رب گھر بݨا ݙتا۔ اے عقب ہے کیا؟ فرمیندن، کعبہ علی دی اماں دا رب گھر بݨا ݙتا۔ کعبہ علی دی اماں دا رب گھر بݨا ݙتا۔ مخصوص عید کیتے نواں در بݨا ݙتا۔ اوہی، میکوں نہیں پڑھݨ ݙیندے بھائی، اے نہیں پڑھݨ ݙیندے۔ کراں، میں ہݨ کیا کراں؟ اوئے بابا، ہک پڑھݨ دی ہک تار ہے، اوکوں چلݨ تے ݙیو۔ مخصوص ایندے کیتے نواں در بݨا ݙتا۔ عرفان جی میں، اے ساݙی کچھی ہے، میں کچھی کوں ٻہوں بہتر سمجھداں، جتنی بریک ہے۔ میکوں پتہ ہے، مجال دی جا ہے۔ ہݨ موضوع ہے بی بی دے پاک قدم۔ آصفی صاحب نے اظہار کیتے جناب امیر دے اماں دے پاک قدم۔ اے ہن کیسے؟ اے کعبے والے پاسے ونڄݨ والی کون بی بی ہے؟ فرمیندن، اے ناطق قرآن دی اماں۔ ابا سئیاں، بڑا محترم۔ اے ناطق قرآن دی اماں، اے ناطق قرآن دی اماں، کل دے کل ایمان دی۔ توجہ، توجہ رکھݨا۔ کل دے کل ایمان دی اماں۔ بی بی دے پاک قدم کیسن؟ فرمیندن، ایندے قدم نے کعبے کوں معصوم کر ݙتا۔ ایندے قدم نے کعبے کوں معصوم کر ݙتا۔ اپݨے امام پتر دا ماموں کر ݙتا۔ رہبر دی ماں نے کعبے کوں رہبر بݨا ݙتا۔ رہبر دی ماں نے کعبے کوں رہبر۔ ہݨ ݙٹھی الویندے ہیں نا، آواز جو آندے نا جی، دھک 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 دی آواز۔ سݨدے پئے ہو نا؟ آواز صاف ہوݨی چاہیے ساؤنڈ دی۔ زندگی دراز ہوئے۔ میݙے پاسے توجہ چاہنا۔ رہبر دی ماں نے کعبے کوں رہبر بݨا ݙتا۔ عدل دا، عدل دا اے ایوان نظردے۔ عدل دا اے ایوان نظردے۔ عدل دا اے ایوان نظردے، دین دا وچ سامان، دین دا وچ سامان نظردے۔ دارالخلافہ کعبہ رب دے رسول دا، نائب نبی دا بݨنا شوہر بتول دا۔ بی بی نے ایکوں پتر دا دفتر بݨا ݙتا۔ زندگی ہوئے۔ بی بی نے ایکوں پتر دا۔ میں پڑھدا تے پیا۔ ایں مخلوق کوں کیا پتہ جو ذاکر کیکوں آہدے۔ سݨدے پئے ہو؟ میں آوݨا تاں لازماً ہا، پڑھݨا ہی ہا۔ بی بی نے ایکوں پتر دا دفتر بݨا ݙتا۔ سرائیکی ہے، قلم سرائیکی ہے، تہاݙی ساݙی مادری پدری زبان۔ عرفان بھائی، مقطع کیا لکھے؟ مفتی صاحب، آصفی صاحب، مقطع لکھے، خادم حسین آصفی، ہے سرائیکی، مقطع کیا لکھیس؟ فرمیندن، ایں مستور دے کھیر دیاں دھاراں۔ ایں مستور دے کھیر دیاں دھاراں، دھاراں۔ ایں مستور دے کھیر دے دھاراں دھاراں بݨ ڳئے نور دے دریا 12۔ ایں مستور دے کھیر دیاں۔ انہیں سطریں چ کوئی پروفیسر، سکالر، ادیب، جج ٻیٹھے ہوون، جج، تاں میں پڑھاں۔ تے جیڑھا چھوہر کوں آکھے واہ واہ، تے میکوں آکھے واہ واہ، تے گݙی تے چڑھیا ودے تے ٻولو ٻولو، اوکوں کیا پتہ اے کلام کیا ہے؟ یا علی، ایں مستور دے کھیر دیاں، کیا پڑھا؟ دھاراں۔ اچھا، ہݨ گریڑ ہے۔ عرفان؟ گریڑ ہے جو اتنی عزت والی بی بی، رسول دی دھی، جس بی بی the نونہہ بݨی ہے، او بی بی ہے کیا؟ توجہ ہے؟ جس دی تعظیم دی خاطر رسول اٹھی کھڑے۔ او بی بی جو نونہہ تھئی ہے۔ جی؟ علی دی اماں دی۔ تو آصفی مرحوم نے اظہار کیتے، اے نونہہ کیوں بݨی ہے؟ جی؟ یعنی سس کیسی ہئی؟ نونہہ جو ایݙی عزت والی ہئی، مطلب سس کیسی ہئی؟ فرمیندن، اس واسطے اظہار کیتے نے، فرمیندن، اے ہئی بتول تاں نئیں بݨی سس بتول دی۔ اے ہئی بتول تاں ہی بݨی۔ ٻولو۔ اے ہئی بتول تاں ہی بݨی سس بتول۔ ہݨ اڳلی سطر میں تہاکوں سݨویندا تے پیاں۔ سݨی رہو۔ ہݨ اڳلی سطر کیڑھی ٻدھݨی ہے؟ لفظ پہلا طاہر۔ جی، طاہر۔ طاہر توں اڳلا جیڑھا سفر ہے، او ہے اطہر۔ آصفی صاحب لکھے کیا ہے؟ اے ہئی بتول تاں ہی بݨی سس بتول دی، تطہیر بݨ کے بݨ ڳئی نس بتول دی۔ 14 دی اماں 14 کوں اطہر بݨا ݙتا۔ ہاں؟ بیٹھی، بیٹھی، بیٹھی ہوئے۔ ہر ذاکر دے اڳوں اٹھی کھڑا۔ کوئی سݨو، کوئی مجلس سݨو، کوئی ترتیب نال کوئی بات سݨو، کہیں کوں چلݨ ݙیو۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ زندگی دراز ہووے۔ 14 دی اماں 14 کوں، 14 دی اماں 14 کوں اطہر بݨا ݙتا۔ ہݨ جیڑھا ایں لفظ دے اتے میݙے تر تر ݙیکھے، او میݙی ذاکری دا کیا لڳدے؟ یا اوکوں میں کیا سمجھاں؟ یا اوکوں کیا حق ہے جو فیصلہ کرے؟ جی، زندگی دراز ہووے۔ عرض کیتی، بسم اللہ۔ ہاں، سمجھ تے آندی ہے۔ ہݨ اے 14 دی اماں 14 کوں کیڑھی ڳل؟ اطہر بݨا ݙتا۔ ہݨ اے لفظ کوں جو بندہ ہضم کیتی ونڄے، اوندے سݨݨ دی کیا بات ہے۔ زندگی دراز ہووے۔ دل وچ علی دا گھر ہو، دل وچ علی دا گھر ہو، ایندا پھر دو زبان تے انسان ایکوں آہدے۔ زندگی دراز ہووے۔ بس عرفان پڑھاں ہاں۔ ساݙی میݙی تار ہے اور ساݙی سیٹنگ ہے اور ہے۔ زندگی دراز ہووے۔ میں اوں بنرے دا واقعہ پڑھداں۔ تیݙے بابے دا لکھا ہویا بند ہے، جیندی میں خدمت کیتی ہے۔ تے جیندے حق تے لوٹی پئے ڳئی، جیندے خوشیاں تے لٹ پئے ڳئی، جیندی شادی وچ بربادی تھئی، جنڄ ساری روندی رہ ڳئی او، رہ ڳئی او۔ او جیندی شادی وچ بربادی تھئی، جنڄ ساری روندی رہ ڳئی او۔ ڳیا سہرے، ڳیا سہرے پا کے وت لاش آئی ماء، ݙیکھ کے کیویں سہہ ڳئی۔ تے کیتی چمݨ دی کوشش، نہن لبھدے رخسار ڳلیں دی رہ ڳئی ہے۔ زندگی دراز ہووے۔ مہمان ڈھیر ہن۔ زندگی دراز ہووے۔ ڳیا سہرے پا کے وت لاش آئی ماء، ݙیکھ کے کیویں سہہ ڳئی۔ تے کیتی چمݨ دی کوشش، نہن لبھدے رخسار ڳلیں دی رہ ڳئی، رہ ڳئی او، رہ ڳئی۔ صدقے تھی پواں۔ زندگی دراز ہووے۔ کافی تعداد وچ مہمان ذاکر موجود ہن۔ سوہݨی مکاݨ چا ݙتی ہے۔ اے انہاں ہنجوں دا صدقہ۔ میݙے بابے دے مولا درجات بلند کرے۔ میݙے پاسے ݙیکھیں۔ زندگی دراز ہووے۔ میں سئیں دی ٻہوں خدمت کیتی ہے۔ گواہی ݙیسی۔ اور بی بی میکوں رنگ لائے۔ میݙے پاسے ݙیکھیں، اوندی خدمت دا اجر ہے جو بی بی میکوں ملک دا ذاکر بݨائے۔ میݙے پاسے ݙیکھیں، سارو چاچا آئے، بکھر آلے۔ اچھا، شام تے روم دے کالے بدل چڑھے، چن حسن دا بدلاں چھپے، 9 لکھ دا بدل اٹھے۔ یا ہکل مار کے آہدے، اماں ڈھہہ پیاں۔ آواز آئی، شبیر ونڄ، میݙا پتر لہہ ڳئے۔ بزرگ پڑھدے رہندے ہن، جتنی حسین جلدی کیتی، ابھے دے گھوڑے لمے، لمے دے گھوڑے ابھے۔ ہکل مار کے آہدے، چاچا جلدی آ، میݙیاں پسلیاں ٹٹدیاں ویندیاں۔ سبحان اللہ۔ شاباش، شاباش۔ سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو، میݙی سوچ توں زیادہ۔ فضل عباس، دعا ہی کریں، توں ہی میݙے حق ہے۔ زندگی دراز ہووے، میرے بزرگ دی پورا مجمع۔ اچھا، میݙا امام جو ہے، کیا کیتے؟ اکبر دی موت دا مکا۔ چادر وچھائی ہے۔ ٹکڑے چا کے ایہ پھل چاواں۔ ڳنڈھڑی اچ رکھ کے چارے کونے کٹھے کیتے نس۔ ہاں لا لا کے تیݙا امام ٹر پئے۔ جیڑھے ویلے اماں بھرڄائی دے خیمے دے کولوں آئے، سید ارادہ کیتے، اگر ایں حالت نال اندر ڳیوں، بھرڄائی مر ویساں۔ ڳنڈھڑی لکائی اس، اندر ڳئے، بی بی انتظار اچ ہئی۔ آواز آئی اے، شبیر! جی اماں بھرڄائی۔ بی بی آہدی ہے، خالی جو آندا پئیں، میݙے پتر وفا نہیں کیتی۔ سید آہدے، اماں بھرڄائی ایہو جی وفا کیتی ہے، ایہو جی کرݨی وی کئی نہیں۔ بی بی آہدی ہے، یتیم سمجھ کے لاش کیوں نہیں وی آندی؟ سید آہدے، آوݨ دے قابل نہیں۔ بی بی آہدی ہے، تیݙی بھرڄائی آں، برداشت کریساں، گھن آ۔ حسین ٻاہر ڳئے، ڳنڈھڑی چائی اس۔ ہݨ اکھ میݙے پاس رکھیں۔ ڳنڈھڑی چائی اس، ڳنڈھڑی چا کے میݙا امام اندر داخل تھئے، بی بی انتظار اچ ہئی، انتظار اچ۔ فضل عباس، بی بی انتظار اچ ہئی، قاسم دی اماں۔ فضل عباس، اے بزرگ پڑھدے رہندے ہن۔ بی بی انتظار اچ ہئی، حسین اندر آئے، ݙکھائے میݙے پاسے۔ ڳنڈھڑی آن نال لائی ودے۔ بی بی the ویݨ آئے، اماں فضہ، جی قاسم دی اماں۔ بی بی آہدی، اماں ݙیکھاں، ݙیکھاں، میݙا نور مک ڳئے یا وت خالی آندا پئے۔ ہائے، ہائے، ہائے۔ بی بی آہدی ہے، میݙا نور مک ڳئے یا وت خالی آندا پئے۔ رو کے آہدے، قاسم دی اماں کوئی ڳنڈھڑی چائی ودے۔ اللہ ڄاݨے ڳنڈھڑی وچ کیڑھی شے۔ کیسا رنگ بݨ ڳئے مدرسے دا؟ اے رنگ بݨ نہیں ڳیا؟ جیویں ساوݨ دا بدل وسے۔ جی، ہݨ میݙے پاتری کہے، او خان صاحبا، ڳنڈھڑی چا کے قریب ڳئے، اماں بھرڄائی، ہاں، اے پتر دی لاش ہئی۔ بی بی آہدی، میݙا پتر تاں 13 سال دا ہا۔ سید آہدے، جیڑھا لدھے میں گھن آیاں۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا لدھے میں گھن آیاں۔ ہݨ میݙے پاسے، اے بزرگاں دی ترتیب ہے۔ میں چھوہر تاں نہیں، میݙی چٹی ݙاڑھی ہے۔ 40 سال توں اڳاں میݙی ذاکری تھی ڳئی ہے۔ ڳنڈھڑی ہاں نال لا کے آسرا کہیں نہیں ݙتا۔ بی بی مٹی تے ٻہہ ڳئی۔ بی بی ڳنڈھ کھولی ہے، ٹکڑے تے پئی دی۔ بی بی پتر کوں نہیں رنی ہے۔ آہدی ہے، شبیر! جی اماں بھرڄائی۔ بی بی آہدی ہے، حسین، میکوں پتر دی موت مکا ڳئی ہے۔ بی بی آہدی، میں ہݨ اٹھی نہیں سڳدی، میں اٹھی نہیں سڳدی۔ تیݙی منت کریندی آں، زمانے دا امام ہئیں، اگر ناراض نہ تھیویں، ارے آ، ارے آ۔ ہائے، ہائے۔ ارے آ، اماں بھرڄائی جو آئی۔ ارے آ، حسین قریب آئے، بی بی آہدی، میݙے رلے مٹی تے ٻہہ۔ مٹی تے حسین ٻہہ ڳئے، اکھ میݙے پاس رکھیں۔ حسین مٹی تے ٻہہ ڳئے۔ بی بی کیا کیتے؟ ڳنڈھڑی وچوں او ٹکڑے چائے نس، میݙے پاسے ݙیکھ۔ او ٹکڑے چا کے بی بی کیا کیتے؟ آواز آئی اے، شبیر، ذرا سر جھکا کر۔ حسین سر جھکا کیتے، بی بی پتر دے ٹکڑے چا کے حسین دے سر توں وتاوݨ شروع کر ݙتن۔ آواز آئی اے، لکھ قاسم ہوون، تیݙی جتی توں صدقے کراں۔ بی بی آہدی ہے، میݙی دعا ہے، شالا تیݙے ٻال کوں کجھ نہ تھیوے۔ ہائے میݙا اللہ، ہائے ہائے، تیݙے ٻال کوں کجھ نہ تھیوے۔ ویݨ پڑھاں، سارا بیبیاں جمع تھئے۔ میݙا ماواں، میݙا دھیاں، میݙا بھیݨیں۔ ہائے ہائے۔ ویݨ پڑھدا حسین دی دھی دے۔ جی، عرفان جی میں مولا ترقی عطا فرماوے۔ تو میݙا چھوٹا بھرا ہیں، میݙی ہر وقت تیݙے حق دعا ہے۔ میݙے پاسے ݙیکھیں، بیبیاں جمع تھئن، جناب فضہ دی ہکل آئی اے۔ او نواں دھیاں بتول دیاں، ٹکڑے چھوڑو، ٹکڑے چھوڑو۔ آواز آئی اے، اماں، ساکوں گھوٹ کوں رووݨ تے ݙے۔ ساکوں گھوٹ کوں رووݨ تے ݙے۔ بی بی آہدی مجبوری اے ہے، سامݨے دید کرو۔ بی بی دید کیتی ہے یا حسین دی دھی ٹردی آندی ہے۔ جناب کبریٰ۔ او کچھی آلے پراݨے ہو۔ ٹک کے ویݨ سوہݨی، سوہݨی مکاݨ تاں ݙتی ہے۔ جیویں تیݙی ترتیب ہے، جیویں تیݙے اتے عطا ہے۔ آواز اے حسین دی دھی آندی پئی ہے۔ او ݙیکھو جناب کبریٰ آندی پئی ہے۔ بی بی ٹکڑے چھوڑ ݙتے ہن۔ جیڑھے ویلے قریب آئی ہے نا، تیݙے پیر دی دھی، آواز آئی ہے ݙاݙی۔ آواز آئی ہے جی کبریٰ۔ بی بی آہدی ݙاݙی میکوں اے ݙسا، اے میݙے سردار دے ٹکڑے دے نال میݙا بابا ٻیٹھے؟ آواز آئی ہا کبریٰ، تیݙا بابا ٻیٹھے۔ بی بی آہدی، او جیندیاں دھیاں ہن میݙے پاسے ݙیکھیں، تیݙا بابا ٻیٹھے۔ بی بی آہدی، ݙاݙی، ݙاݙی، میݙے بابے دی منت کر، جو دھی پئی آہدی ہئی، میکوں شرم آندے، تھوڑی دیر پردہ کر ٻہے۔ آواز آئی، میں سردار دی لاش دے وال کھول کے رووݨے۔ جوڑا، جوڑا، جوڑا میݙے پاسے ݙے۔ میں قاسم دی لاش دے وال کھول کے رووݨے۔ جناب فضہ جلے ڳل کیتی ہے نا، حسین کوں جو دھی پئی آہدی ہے، دھی پئی آہدی ہے، پردہ کر ٻہے۔ اللہ ڄاݨے حسین کیویں پردہ کیتے دھی دے سامݨے۔ رووݨ والے لوگ ممتاز بنے پر کیویں پردہ کیتے۔ حسین پردہ کر ٻیٹھے۔ جی جناب کبریٰ جھکی، جھکدی، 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 ٹکڑے تے منہ رکھے۔ ٹکڑے تے منہ رکھ کے آہدی ہے، توں امیر دا پتر، امیر جو ہے، تیکوں ملݨ غریب دھی آئی ہے، تیݙے مہندی والے ہتھ قاسم، اے چمݨ غریب دی دھی۔ سنبھلا، سنبھلا، سنبھلا۔ میں صدقے تھی پواں، تیݙے مہندی والے ہتھ قاسم، اے چمݨ غریب دی دھی آئی ہے۔ مجلس ہو ڳئی۔ بی بی the جتی دا صدقہ، پنݨ دا والا ہوئے تاں بڑے پت ݙکھائے، ممبر چھڑیندا پیاں۔ سطر عجیب ہے۔ ابا، سطر عجیب ہے۔ سطر عجیب ہے۔ بی بی ٹکڑے دے نال ٻہہ ڳئی ہے۔ ٹکڑے نال ٻہہ کے جناب کبریٰ، جیندا نہ پیکا رہے نہ ساورا رہے، ٹکڑے نال عرفان، بی بی ٻہہ ڳئی ہے، پورا مجمع کچھی آلے، بی بی ٻہہ کے ویݨ کیتے، آواز آئی ہے چاچے ڄایا، تیݙے ٹکڑے چا دفناواں ہا، تیݙی سوہݨی قبر، تیݙے قاتلاں نال پئی ویندی ہاں۔ ایہو ݙسݨ غریب۔ رک، رک، رک ونڄ، رک ونڄ، رووݨ ݙے۔ جی، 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 جی۔ ہاں، تیݙے قاتلاں نال پئی ویندی ہاں۔ ایہو ݙسݨ غریب دی دھی آئی ہے۔ صدقے صدقہ انہیں ہنجواں دا، میرے بابے دی۔ جی، بس راضی تھی رہے، راضی، راضی تھی رہے۔ جی، جی۔ تیݙے ٹکڑے چا دفناواں ہا، تیݙی سوہݨی قبر بݨاواں، تیݙے قاتلاں نال پئی ویندی ہاں۔ ایہو ݙسݨ غریب دی دھی آئی ہے۔ سلام یا حسین، سلام یا